محفل پاک ملاد ہوئے سبحان اللہ جلد بیٹھے ہو نا سبحان اللہ جتھا محفل پاک ملاد ہوئے تے حبدارا کچین قرارا دل روح واشق دے موجود ہو دل کئی یوسف کرم نظارا لہر سوتو ہورا پریو محبوب دا کرم دیدارا دل پر فاس غریب دے بہنے بچے خود پاک نبی سرکارا پر فیض غریب دے بہنے بچے خود پاک نبی سرکاران کاری رضوان توجہ ہوئے اے مالک حسن دی نگری دیدار کرا صداج تھی بابر کے نیم دے محبوبہ ہاتھ پیر چوبا صداج تھی تیری صورت پاک دی حد کری ذرا پردہ ہٹا صداج تھی ناشاد نصیب کو بھاگ لگو سانے بگڑے صداج تھی آخری جملہ مختصر گفتگو جا اندرو راضی بیٹھا ہے ذرا گھٹ کے بولے سبحان اللہ ہے فتنہ نور ایمان بچا ایمان حضور تی گھن رسی لکھ شان پاک حسان بگو اے حسان حضور تی گھن رسی سید فرمان تو کڈ نہ کرے فرمان حضور تی گھن رسی قرآن کو آمر سینے لا قرآن حضور تی گھن رسی